بسم اللہ الرحمن الرحیم۔ نسیما جانب بطحا گذر کن، ز احوالم محمد را خبر کن۔ جے یار فرید قبول کرے، سرکار وی توں، سلطان وی توں۔ اتے کہتر، کمتر، احقر، ادنیٰ، لاشے، لا امکان وی توں۔ یہ سب تمہارا کرم ہے آقا، کہ بات اب تک بنی ہوئی ہے۔ دل نال فرید دا وعظ سݨو، سو بات دی اے ہک بات عجب۔ ماشاءاللہ، اڄ کوٹ طاہر اچ اے خوبصورت محفل۔ میں تے شاعریں کوں سݨݨ آیا، شاباش ݙیوݨ آیا۔ ایں مہانگے دور اچ عبدالقیوم عبدل تے راݨے سمیع اللہ صاحب دی اے بیٹھک۔ سئیں کوٹ طاہر دے سیاݨے لوک ہن، سئیں کوٹ طاہر دے سیاݨے لوک ہن، پریم نگری پراݨے لوک ہن۔ سݙایا عبدل سمیع اللہ نے، تے آمداݨی تے راݨے لوک ہن۔ تمام جذبے تے عزم وچ ہوں، تمام جذبے تے عزم وچ ہوں۔ غزل دا پڑ ہے تے نظم وچ ہوں۔ سݙایا عبدل سمیع اللہ نے، سئیں کوٹ طاہر دی بزم وچ ہوں۔ چنڳے پندھ سویلے تھیندن، وسوں مسیں ٻیلے تھیندن۔ کمتر ڳالھیں کھل تے کروں، قسمت نال اے میلے تھیندن۔ ویلھا ایویں بھور ݙیویندے، وقت دی بھا وچ سور ݙیویندے۔ لوک وݙے مصروف ہن، کمتر قصہ آپے ٹور ݙیویندے۔ جو دل پہ گزرتی ہے رقم کرتے رہیں گے، ہم پرورش لوح و قلم کرتے رہیں گے۔ ظرف ضمیر بچا تے رکھیں، ظرف ضمیر بچا تے رکھیں، جذبے کھیر بچا تے رکھیں۔ کمتر وقت دا کوئی نہیں پتہ، ہک تیر بچا تے رکھیں۔ یاریاں یارݨ چھوڑ ݙیویندین۔ اے بڑا شعر سݨی ونڄو۔ یاریاں یارݨ چھوڑ ݙیویندین، سچ دے کارݨ چھوڑ ݙیویندین۔ کمتر جے کر ڄاݨے کوئی نہ، پھوکاں مارݨ چھوڑ ݙیویندین۔ سارا ݙینہہ ویندو چٹکیں تے سڑدو، تہاکوں ملدا کوئی نہیں۔ یاریاں یارݨ چھوڑ ݙیویندین، سچ دے کارݨ چھوڑ ݙیویندین۔ کمتر جے کر ڄاݨے کوئی نہ، پھوکاں مارݨ چھوڑ ݙیویندین۔ تیں گھٹ گھٹ ڳلکیاں پاتیاں ہن، تیݙی کچھ وچ مڑی کاتیاں ہن۔ توں ہݨ وی کمتر کوڑا ہئیں، تیں پر وی قسماں چاتیاں ہن۔ میں تے جیلھے آیا، میں ݙٹھے بابا کوئی یونیورسٹی دی ڳالھ کرو، بابا کوئی صوبے دی ڳالھ کرو، کوئی نوکری دی ڳالھ کرو، ٻال اوور ایج تھی ڳئے۔ چنڳے موقعے ڈھل نہ ونڄن، چنڳے موقعے ڈھل نہ ونڄن، دریا گھندے تل نہ ونڄن۔ کمتر آہدے خیال کراہے، ٻال نسن تاں ڳل نہ ونڄن۔ اتھاں سوئی گیس نہیں آئی، چپ۔ 73 سال تھی ڳئن بݨیے ہوئے پاکستان کوں۔ اتھاں یونیورسٹی نہیں آئی، چپ۔ جے نبیڑݨ تاں بھا لا، کیوں؟ سوچ سنڄاݨ اچ کھڑے رہ ڳئے، معرکہ ٻاݨ اچ کھڑے رہ ڳئے۔ جنگ تاں کمتر ساری مک ڳئی، تیر کماݨ اچ کھڑے رہ ڳئے۔ خواجہ فرید دا کلام پڑھو، مہربانی کرو۔ کافی نمبر 239 پڑھو۔ 1845 اچ خواجہ فرید دا دیوان چھپ ڳیا۔ انگریز دی حکومت ہئی، اوں کیا آکھیا تہاکوں؟ اوں آکھیا، اپݨے ملک کوں آپ وسا، توں پٹ انگریزی تھاݨے۔ فرید کیا آکھیا تہاکوں؟ اوں زراعت دا دفتر نہیں آکھیا۔ تساں کم از کم اے تے آکھو، آدمی صاف صاف ہسے بس، نہ عین غین کاف ہسے بس، دلیل نویں صوبے دی فاصلے دے خلاف ہسے بس۔ روٹی ٹکر پیٹ دی جنگ اے، روہی تھل تے ٻیٹ دی جنگ اے، نواں صوبہ نوکریاں ملسن، کمتر سیکرٹریٹ دی جنگ اے۔ اݨ جڑدے جوڑ تے جوڑ ݙتے، ہر جاہ تے چنبے پھوڑ ݙتے، ہر نوکری تہاݙے قبضے وچ، میں ٻال پڑھاوݨ چھوڑ ݙتے۔ کتھاں ویندو تساں؟ ہݨ ہک ٹیسٹ تھئے وے پنجاب پبلک سروس کمیشن دا، دیرے ڈویژن دا ہک بندہ نہیں پاس کیتا انہیں۔ اور تساں کھڑے ہو کاسے دا ونڄ یار کوں آکھی، نہیں، میں نہ آکھساں اے ڳالھ، کرو نہ کریساں۔ عشق امیر کوں چھکدا ہے، کوئی ہیݨا عشق نہ کر ݙیکھے۔ ساحر لدھیانوی کوں پڑھو، خدا دا ناں منو۔ اوں آکھے، ایک شہنشاہ نے دولت کا سہارا لے کر ہم غریبوں کی محبت کا اڑایا ہے مذاق۔ تاج محل دنیا دے، اوں نظم لکھی ہے۔ میرا ݙوہڑا سݨو، میں ݙوہڑے لکھین۔ عشق امیر کوں چھکدا ہے، کوئی ہیݨا عشق نہ کر ݙیکھے، نہ مفتا بکھ اچ مر ݙیکھے۔ جے پکھی کوں ہے اݙرݨ دی، پرواز توں پہلے پر ݙیکھے، ول کھمب اتھے کر ݙیکھے۔ جے اٹھے نال ملا پاہن، پہلے چھپری چھاندݨ در ݙیکھے، در ٹپ تے سارا گھر ݙیکھے۔ اے دریا کمتر تار ٻہوں، اݨ تارا نہ پیا تر ݙیکھے۔ عشق امیر کوں چھکدا ہے۔ اوندے بعد طارق صاحب زندہ ہن۔ حاجی پور مشاعرہ ہا، میݙے سامݨے ٻیٹھا، میں اوندے داد ݙیندا، اوندی فراخ دلی دی۔ میں آکھیا سئیں خواجہ فرید کوں کم ݙسݨے تاں کم ݙسو۔ تساں کوئی ایم این اے کوں نوھے پئے ݙسیندے۔ پیر فرید آ پھل لکھ ݙے، ݙینہہ لہݨ توں پہلے ول آوے۔ سݨیے ٻیٹھا میکوں۔ بھڑ نہیں پیا میݙے نال، وݙے دل رکھو۔ میں آکھیا سئیں میں ݙوہڑا لکھے، میݙا شعر سݨو۔ پیر فرید آ پھل لکھ ݙے، میݙے ٻال کوں کوئی روزگار ملے۔ سارے میݙے ٻال ہن، کئی ایم فل ٻیٹھے ہوسن، کئی پی ایچ ڈی ٻیٹھے ہوسن، کہیں کوں نوکری نہیں ملی۔ پیر فرید آ پھل لکھ ݙے، میݙے ٻال کوں کوئی روزگار ملے۔ تعلیم تاں امے 16 ہے، چپراسی یا پٹوار ملے۔ ایں رپھڑ توں ایکوں ٻاہر کڈھ، نہ بھورل سانول یار ملے۔ ساݙا مسئلہ کمتر روزی ہے، اروار تے بھانویں پار ملے۔ پیر فرید آ پھل لکھ ݙے، پیر فرید آ پھل لکھ ݙے، پیر فرید آ پھل لکھ ݙے۔ میݙے ٻال کوں کوئی روزگار ملے۔ اے میݙے شوخ شعر ہن، تھوڑے جی لاپے ٻوکے چھاݨ تے پیوو۔ پیوݨ مصدر کنے۔ لاپے ٻوکے چھاݨ تے پیوو، مفت دی ٹھوکے چھاݨ تے پیوو، پیوݨی جیلے زہر ہے کمتر کوئی توکے چھاݨ تے پیوو۔ شک دے کھیر پلیندا رہ ڳئے، پک دے کھیر پلیندا رہ ڳئے، کمتر کوں ہک سنگتی جیویں اک دے کھیر پلیندا رہ ڳئے۔ کہیں ساز کوں چھیڑ تے سدھ پوسی، کہیں راز کوں چھیڑ تے سدھ پوسی۔ تیں کمتر کونج دے پر کپن، کہیں باز کوں چھیڑ تے سدھ پوسی۔ وفا دے پڑ تے جفا دی جنگ ہے، تیݙی تاں سوہݨا انا دی جنگ ہے۔ اساݙی کمتر ہے حق دی کشتی، اساݙی جیویں بقا دی جنگ ہے۔ میں ہمیشہ خواجہ فرید کوں پڑھداں، جتھے وینداں۔ 271 کافیاں دیوان پڑھ لکھو۔ انہوں آکھے، آ پہنتم جیندے مکے، ایں شہر مبارک بکے، واہ دیس عرب دیاں چالیں، خوش طرح خوب خصالیں، یا وسر وطن دیاں ڳالھیں، لݙ ٻاہسوں آ اتھ پکے، آ پہنتم جیندے مکے، ایں شہر مبارک بکے، اتھ عبد عبید سوالی، اتھ کون مکان دا والی، اے دھرتی اے بو خالی، یا نور رسالت چھکے۔ سارے میں کنے اچھے شاعر ہن، بڑے نوجوان شاعر ہن۔ میں صرف تہاکوں شاباش ݙیوݨ آیا کھڑا، لیکن اپݨی شاعری اچ مہربانی کرو، اپݨی شاعری اچ مہربانی کرو، یونیورسٹی کوں شامل کرو، روزگار کوں شامل کرو۔ میکوں اے ݙسو، پورے ملک دیاں سڑکاں بݨ ڳئن، سی پیک بݨ ڳئی ہے۔ اے جیڑھا راجن پور دیرہ ہے، اے چئوں صوبیں دا سنگم ہے، چئوں صوبیں the traffic ہے۔ 73 سال تھی ڳئے، سڑک کہیں نہیں ݙتی ساکوں۔ سمیع اللہ صاحب، تساں سڑک کیوں نہیں منگدے؟ سڑک منگو، یونیورسٹیاں منگو۔ او دور گزر ڳئے، پراݨا دور گزر ڳئے۔ خیال اساݙا اکا نہ کر، سودا سکا پکا نہ کر، کمتر جݙاں موقع ملے سچ آکھݨ توں چکا نہ کر۔ بھلا سچ دی سزا سݨو، سچ دی۔ سونہے جیلے کھوہ دے تھی ڳئے، غیری مالک کھوہ دے تھی ڳئے۔ اساں کمتر سچ جو آکھے پرچے 302 دے تھی ڳئے۔ لیکن تھیون پئے۔ ظرف دے کوئی زندان اچ پھس ڳئے، حرص دے کوئی دامان اچ پھس ڳئے۔ کمتر سچ دا آکھ کھڑے ہیں، کنڈا اپݨی جان اچ پھس ڳئے۔ میں سن 65 اچ پہلا مشاعرہ پڑھے ماݨے اچ، بزم اشرف اچ۔ دعا کرو میری صحت رہ ونڄے، اڄ ہی میں پڑھدا کھڑا مشاعرہ۔ اور ہوں ݙیہاڑے میں سچ آکھیا، ہݨ ہی میں سچ آہدا رہ ویساں جتنی میری زندگی ہے۔ صادق ہوں اپنے قول کا غالب خدا گواہ، کہتا ہوں سچ کہ جھوٹ کی عادت نہیں مجھے۔ میں نہ شعر دے خلاف ہاں، نہ شاعری دے، میں تاں تھوڑا جی حقوق العباد کوں شامل کرو، مہربانی کرو۔ سچ آکھݨ تے بندیاں تلدین، 109 دیاں تاکیاں کھلدین۔ جیݙی شاہ ماں شاہ بخارے آلا ہے، اوندے تے موٹر چڑھ ڳئی محمد پور۔ میں قل خوانی تے ڳیا ٻیٹھا ہم، سارے ایم این اے ٻیٹھے ہن، ایم پی اے۔ میں آکھیا میکوں اے ݙسو، اگر اے سڑک دو رویہ ہوندی، شاہ ماں شاہ تے ٹرک چڑھے ہا، بس چڑھے ہا؟ چپ۔ سچ آکھݨ تے بندیاں تلدین، 109 دیاں تاکیاں کھلدین۔ راجن پور تے دیرے کمتر، قاتل روڈ اے، لاشاں رلدین۔ میں آخر اچ خواجہ فرید کوں پڑھدا پیاں۔ فرید، کوٹ مٹھݨ دا مشاعرہ ہے، انصر بخاری آ ڳئے، میں آں، سرور ہے، سوکڑی ہے، سفیر ہے، سارے کٹھے۔ انصر ہک پڑھے، اوں آکھے، نہ بے تول موٹے مچھندر دا گھر ہے، نہ سلطان دارا سکندر دا گھر ہے۔ ادب نال انصر اتھاں تھوݙ چولیں، اے مٹھݨ دا کوٹ ہے، قلندر دا گھر ہے۔ جیڑھا چنڳی شاعری کریندے، اوندے شعر میں خود پڑھداں۔ حسین گوہر آکھے، جہنم پیٹ دا شاعر کنوں وی رزق طلبیندے۔ زمانہ صرف واہ واہ دے سوا شاعر کوں کیا ݙیندے؟ فرید کوں میں پڑھدا پیا وی، میں کہیا انصر لفظ توں قابو کر ڳئی زندگی۔ فرید دا ہک قطعہ ہے، جݙاں عشق فرید استاد تھیا، جݙاں عشق فرید استاد تھیا، جݙاں عشق فرید استاد تھیا، سب علم عمل برباد تھیا، پر حضرت دل آباد تھیا، سو وجہ کنوں سو حال کنوں۔ اوہو میں فرید، میں کہیا، سمیع اللہ صاحب، عبدالقیوم، میں ایہو قطعہ لکھیا، عشق دے ملخ۔